ٹائم، ٹائم صحیح ہے۔ چھوسی ارکان چونگس پنگے نا تب جے کھیق بوسو پو سجاد نین۔ ببی قائم مقام سونگو سے ن٘ا تنگ لا لوسو پو سجادن۔ ببی قائم مقام سونگو سے ن٘ا تنگ لا لوسو پو سجادن۔ بابا کھوانگ عرش زیور اِن مہ ژوخ زین العباد سونگ بو۔ کھیاغیس پل بونگو لا شا گوے من پو سجدنگس گوسو پو سجادن۔ کھیاغیس پل بونگو لا شا گوے من پو سجدنگس گوسو پو سجادن۔ ن٘ی رگیل پو بے عبادت پو فرشتونگ لا سنِنگ نونگ سے۔ ژھے گنگ زُوم چی مہ گوا خوف خدائی ن٘وسو پو سجادن۔ ژھے گنگ زُوم چی مہ گوا خوف خدائی ن٘وسو پو سجادن۔ قضائی خلونگ لا تنگسے دے ستروغی دانونگ رگو نہ بر فیسس۔ بیاسے دونگ بونی خیول دم صبری اونگ پو چوسو پو سجادن۔ بیاسے دونگ بونی خیول دم صبری اونگ پو چوسو پو سجادن۔ خمولی رنگ یوتو پیر گو تا بی کھخ سیر ژوخ سونگ نقص مت پیے۔ خدا سی امتحان مِنگی میو لا فیونگسے بجوسو پو سجادن۔ خدا سی امتحان مِنگی میو لا فیونگسے بجوسو پو سجادن۔ کھو تسبیح مقر سونگو فرانگو بگے کھق پو جیما جوکسوس۔ چدے فرانگ تھون چیز تور فونگور ژین چیز دمسے زدوسو پو سجادن۔ چدے فرانگ تھون چیز تور فونگور ژین چیز دمسے زدوسو پو سجادن۔ قیامت لوخو فنا ژوخو سونگ کھو کھیونگسے سامان شفاعت کُنون۔ خدا تھد پا فری یونگو تھیاقسے جیما بجوسو پو سجادن۔ خدا تھد پا فری یونگو تھیاقسے جیما بجوسو پو سجادن۔ اشیر گز گوے دونو دونگو مرف پو سونگفی ن٘ی غدونگی رنگ پو۔ خدا نہ بر لغدونگ سل گوا لغدونگ لا سکوسو پو سجادن۔ خدا نہ بر لغدونگ سل گوا لغدونگ لا سکوسو پو سجادن۔ چھومی چھوی کھا ٹھوسے دقسے عجائب مین قباح کُنون۔ ن٘ا لا وجہ حسن بے مہر و دستخط لوسو پو سجادن۔ ن٘ا لا وجہ حسن بے مہر و دستخط لوسو پو سجاد اِن۔